بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو، اللہ دی امان وچ ہوسو، جتھاں رہو خوش رہو، وسدے رہو، آباد رہو، جوانیاں ماݨو۔ اڄ ساݙی منڈی وچ خیرات دا پروگرام ہے ماشاءاللہ۔ سامݨے ہی آڑھتی نے، سیٹھ پنوں نے خیرات دا پروگرام بݨائے۔ سامݨے والی گݙی گھدی ہے، ایں گݙی دی خوشی وچ خیرات کریندے پن۔ ݙو دیگاں منگوائے نے، عوام ساری کٹھی ہے، ݙیہدے پئے تساں ماشاءاللہ بڑا ہی خوبصورت پروگرام بݨائے نے۔ اے تاں اچھی ڳالھ ہے، چلو ماشاءاللہ، کیونکہ گݙی گھدی ہے، اوں گݙی دی خوشی وچ اللہ دے ناں دی خیرات کریندے پن۔ اللہ پاک مزید برکت پیسی انشاءاللہ، منڈی کوں رنگ لیسی۔ ساݙی منڈی چیک کرو تساں، گودپور سبزی منڈی، پنجاب دی سبزی منڈی ہے پئی، جتوئی روڈ، تحصیل و ضلع مظفر گڑھ دے اندر اے منڈی ہے، جیندی اپڈیٹ اساں تساں دوستیں نال، بھراویں نال شیئر کریندے رہنے ہیں۔ تساں سپورٹ کریندے وے، ساݙی ویڈیو لائک کریندے وے، شیئر کریندے وے۔ کمال محبتاں، وسدے رہو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔ تے ہیں چھوٹی جئی دعا دے نال ساکوں اجازت ݙیسو۔ چھوٹی جئی اپڈیٹ ہے، میں آکھیا چلو دوستاں نال شیئر کر گھنوں۔ تے ضرور ݙسیسو ساکوں اڄ دا ماحول، پروگرام کیویں لڳے، خیرات دا پروگرام، کیونکہ گݙی گھدی ہے، گݙی دی خوشی وچ اڄ ول ݙو دیگاں منگوائن، اللہ دے ناں دی خیرات تھی ویسی۔ چلو ٹھیک ہے دوستو، اجازت ݙیسو اپݨے بھائی کوں۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔